Bonjour mes amis, donc dans cette vidéo on va voir deuxième cours de deuxième année de physique, de deuxième année collège. Donc c'est la propagation de la lumière, alors شفنا في الفيديو الأول شفنا les différents types de récepteurs de la lumière, وشفنا les différents types de ressources de la lumière, les sources de la lumière. وعرفنا la différence بيناتهم. Ce jour-là, ou là dans cette vidéo, on va voir la propagation de la lumière. Donc أول حاجة خصنا نعرفوا شنو هي la propagation de la lumière. شنو هي la propagation. علاش كنقولوا la propagation. Voilà. Donc là, dans une chambre non éclairée, règne l'obscurité et la vision demeure impossible. Donc pour cette chambre donc l'obscurité, ça veut dire vision, qu'est-ce qu'on impossible, ça veut dire بحال الظلام كبير بزاف ما كتبان لك حتى شي حاجه كتسميوها l'obscurité. Dès qu'on allume une lampe, il émet de la lumière dans toutes les directions et éclaire la chambre. Voilà. Donc ملي كنشعلو الضوء داكوغ دونك كنلاحظوا ان الليمير كتولي في لا شومبر كامله فوالا ولا شومبر كتولي éclairée. Donc on conclut que la lumière se propage à partir de sa source. Donc le mot propage يعني la lumière déplaçate. Donc on peut dire déplacer, mais puisque la lumière n'est pas un objet matériel, parce que un objet matériel, ça veut dire on ne peut pas la toucher. Il n'est pas un objet matériel, ça veut dire on ne peut pas la toucher. ما يمكنناش نتوشيوها ما كنلمسوهاش بيدنا. D'accord? Donc au lieu de dire qu'il se déplace, on utilise le terme se propage. Donc le terme استعملناه au lieu de déplacement parce que le déplacement كتكون فقط pour les objets اللي كيكونوا ماتيريال اللي ممكن اننا نلمسوهم كنقولوا انهم كيديبلاصاو. مي les objets اللي ما كنقدروش نلمسوهم بحال الضوء بحال لو سون الصوت دونك هادو كنسميوهم ولا الديبلاسمون ديالهم كنسميوها propagation. يعني au lieu de dire déplacement on dit propagation pour la lumière et pour le son. Donc هنا عندنا la lumière في هاد le cours. Alors تعرفنا على la propagation. Maintenant on va voir les milieux de propagation de la lumière. وهذه فقط للتذكير شفتوهم déjà في الابتدائي. Donc les différents milieux les كاينين sont classés selon leur transparence à la lumière. Transparence كتعني شفافية. Transparence والشفاف ولا ماشي شفاف. Donc un milieu transparent, c'est un milieu qui permet le passage de la lumière et une vision nette des objets à travers lui. Donc كيكون هو milieu يسمح بالباساج ديال la lumière وكيعطينا واحد فيزيو اللي هي واضحة جدا. Donc exemple l'eau, l'air, l'eau claire, l'air, le verre et le vide. D'accord? Donc un milieu translucide, c'est un milieu qui laisse passer une faible partie de la lumière et on ne voit pas nettement des objets à travers lui. Donc ما كنشوفوش donc هي اصلا كتسمح فقط بواحد بارتي صغيره انها تدوز donc à travers هاد الميليو translucide والصوره ما كتكونش واضحه مزيان. alors بحال بغيتي تقول اون عرب سي ميليو translucide هو نصف شفاف. donc هذا ميليو شفاف وهذا ميليو translucide كيتسمى نصف شفاف. وعندنا enfin c'est un milieu opaque. Un milieu opaque c'est un milieu qui ne laisse pas passer de la lumière et ne permet pas de voir les objets à travers lui. D'accord? Comme le bois, les murs et les métaux. Donc هذا ما كيسمحش بالباساج ديال الليمير ما كيدوزوش لا ليمير ما كتدوش من خلال الخشب باغ اكزومبل ولا من خلال واحد السقف ولا من خلال لي ميتو او الفلزات. alors donc ما كنشوفوش نهائيا لا ليمير. donc هادو هما لي 3 types دي ميليو اللي كاينين. un milieu transparent وسط شفاف, un milieu translucide هو نصف شفاف et un milieu opaque هو واحد وسط اللي هو قاتم ولا ما كي نسموها قاتم.
Alors maintenant, on va voir propagation rectiligne de la lumière. Donc, هنا دخلنا في هنا خصكم تنتبهوا مزيان لحقاش هذا هو الاساسي ديال هذا الدرس. داكوغ. دونك خدينا واحد بتيت اكسبيريونس. دونك ان élève في premier cas un élève dispose de manière aléatoire 3 cartons percés d'un trou devant une lampe. Voilà les 3 cartons. Donc 1, 2, 3. Ou voilà, disposa les cartons de manière aléatoire, ça veut dire بشكل عشوائي حطهم. D'accord? Devant une lampe. هذه هي la lampe. D'accord? هذه هي la lampe. Alors, deuxième cas, il déplace ensuite les cartons pour pouvoir observer la lumière de la lampe à travers les 3 trous. Donc, حطهم déplace ensuite les cartons, déplaceهم مزيان باش يقدر انه يشوف la lumière à travers. D'accord? À travers les 3 trous. D'accord? شنو وقع؟ Premièrement, le cas numéro 1, il ne voit pas la lumière. Il ne voit pas la lumière. Voilà. Deuxième cas, il voit la lumière et se rend compte qu'il peut tendre un fil de couture entre son œil et la lampe. Ce fil passe par les 3 trous. Donc, j'ai le fil, d'accord? Silk de couture, ou là, un clou par exemple. Ici, ودخلوا هنايا لقى ان هاد الكلو كيدخل à travers les 3 trous. Donc, qu'est-ce qu'on peut conclure? Donc, شنو ممكن نستنتجوا من هنا؟ ديال ان dans un milieu transparent et homogène, la lumière se propage. Donc, se propage, يعني كتديبلاصا. Donc, كما شرحت لكم في الاول ان كنقولوا propage كانه la lumière qui déplace, mais pour la lumière ou le son etc ما كنقولوش déplacer, كنقولوا propage. Propager, le verbe propager. À partir de la source en ligne droite. Donc, à partir de la source, la lampe, avec la lumière كتمشي à partir de la source en ligne droite. كتمشي فواحد la ligne droite, فواحد الخط مستقيمي كما بينتنا التجربه اللي شفناها. والدليل ان داك المسمار من دخلناه لقينا انه كيدخل 3 ثقبات، يعني هذاك 3 ترو مستقيمين. ولكن في بروميير كا اللي كنا شفنا ما كانوا الياتوار، ما كانوش لي ترو مقابلين مع بعضياتهم. دونك ما شفنا والو، او ليليف ما شاف حتى شي حاجه. دونك لا ليميير ما يمكنلاش انها تدوز الا الا كان ديك لي ترو مقادين. سا فو دير ان لا ليميير سو بروباج اون لين droite. وهذه هي اهم حاجه خلينا نعرفوها. دونك ولكن هاد بروباغاسيون اون لين droite ما يمكنلاش تكون الا، خصكم تعقلوا، الا في واحد الميليو خصو يكون ترونسبارون. بحالاش ترونسبارون؟ شفنا يعني ترونسبارون هو شفاف بحال لو فيغ، بحال لو فيد الفراغ. داكوغ. هادوم دي ميليو ترونسبارون اي هوموجين. هوموجين ça veut dire انه خصو يكون ميليو في الكاركتيرستيك وفي لي كونستيتيون ديالو، في المكونات ديالو والخاصيات ديالو يكون هوموجين، يكونوا بحال الميليو ما يكونش مخلط. يقدر يكون مثلا غير لا ديفيرونس ديال لا طومبيراتور، مثلا لا ديفيرونس في واحد الميليو فيه لا ديفيرونس دو طومبيراتور. بحال مثلا اللي كيوقع في الصحراء مثلا كتكون لا طومبيراتور كتكون تري إلفي ملي كنقربوا للارض. داكوغ. وكل ما ارتفعنا على الارض كتكون اقل، كتقلل. دونك لا ليميير دونك هنا كتبروباجا، يعني كتنتشر في واحد الميليو اللي هو نو هوموجين. هادشي اللي كيخلي يبان لنا ديك حنا كنسميوها السراب، كيبان لنا بحال واحد الماء. دوك الانسان كيكون غادي في الصحراء كيبقى يبان له واحد البلاصه بحال فيها الماء، كيمشي ما كيلقى ما لا والو. دونك هذيك فقط ان لا ليميير من ما مشاش تما في ديك الميليو باسكو هذيك الميليو ني با هوموجين. دونك لا ليميير ما مشاش اون لين دغوات، دونك دارت ان كورب. هادشي علاش خلانا نشوفو هذيك البلاصه كسراب، ولا ان بحال كاين الماء في ديك البلاصه. دونك الميليو يكون ترونسبارون يكون هوموجين، شرط اساسي باش اننا نقولوا على لا ليميير سو بروباج اون لين دغوات. لا ليميير سو بروباج اون لين دغوات. داكوغ كوم سا. دونك هذا فقط باش كنجبدو نوضحو
Donc هنا voilà عندك la lumière. Donc كتمشي من la source عندنا هنا هو la lampe vers l'observateur ولا vers l'œil. D'accord, dans en ligne droite بواحد الخط مستقيم comme ça ou comme ça. Voilà. Donc هذا rayon lumineux كنسميوها rayon lumineux. واحد شعاع ضوئي rayon lumineux كيمشي من la source حتى عند au observateur objet éclairé. D'accord, وهذا source de lumière. Alors pour éclairer un objet, la lumière se propage dans l'espace. On dit également le milieu. Donc on peut dire se propage dans l'espace ou se propage dans le milieu. Depuis sa source jusqu'à l'objet. La source jusqu'à l'objet. La lumière se propage en ligne droite. D'accord? Donc, puisque elle كتبروباجا ولا كتنتشر في واحد لا لين droite مستقيمي خط مستقيمي ممكن نقولوا ان la propagation de la lumière est rectiligne. La propagation de la lumière est rectiligne. هذا عقلوا عليه parce que هذا c'est un principe. Donc la propagation de la lumière est rectiligne. C'est un principe ضروري انكم تضبطوه. D'accord? Voilà. و d'autres choses هو اللي خصكم انكم حتى هو تضبطوه وتعرفوه مزيان هو ان بالنسبه للشومان الشومان ديال لا ليميير. دونك on représente le chemin suivi par la lumière donc par un segment de droite. donc un segment de droite. donc كنبداو بواحد القطعه comme ça. donc هادي segment de droite انتبهوا مزيان. donc هادي segment نعاود فوق منا donc كنمثلوها بحال هكا. ما كنمثلوش لا سورس وكذا. دونك ممكن نمثلوها امشي ليسباس شوفوها معايا هنا. دونك كنمثلوها بحال هكا. هادي سيغمو دو دروا لا ليميير كتكون مستقيميه. دونك هاد السيغمو هادي الوغ كتكون اونتر سورس اونتر لا سورس اي لوبجي. سو سيغمو ماتيرياليز ان رايون لومينو. داكوغ ولا ان رايون دو ليميير. دونك كتمثل دونك هاد السيغمو هادي كتمثل هاد الشعاع الضوئي. C'est clair. Donc, le sens de propagation. Donc, le sens de propagation de la source vers l'objet. Donc, la source vers l'objet, dès qu'il est indiqué par une flèche. Voilà. Indiqué par une flèche fait au milieu de segment. D'accord? Au milieu de segment. Comme ça. Alors, un rayon lumineux ou là, un rayon de lumière. Donc كنمثلوها par un segment واحد القطعه. وهاد القطعه هادي كنديرو ان فلاش اللي كيمثل لو سونس ديال لا لوميير. دونك ما جا من لا سورس لوبجي. دونك كنديرو الفلاش في الميليو. الفلاش في الميليو. سي بيان. Maintenant on va voir les vaisseaux lumineux. شنو هما les vaisseaux lumineux? Un vaisseau lumineux est un ensemble de rayons lumineux. L'ensemble de rayons lumineux. Donc, قبيله شفنا un rayon كيفاش كيتمثل. Donc, vaisseau هو مجموعة ديال لي غايون. بزاف ديال لي غايون مجموعين مع بعضياتهم كيتسموا vaisseau lumineux. D'accord? Alors, il est représenté par les deux rayons qui le délimitent. Donc, كنمثلوهم les deux rayons qui le délimitent. احنا قلنا ان vaisseau lumineux par exemple هو بزاف ديال لي غايون lumineux كيكونوا مجموعين. هذا vaisseau هذا كامل. دونك من هنا حتى هنا هذا كيتسمى vaisseau lumineux. داكوغ كاين بزاف ديال لي غايون بزاف ديال لي غايون. دونك كاين هاد دو غايون هنايا اللي فيهم لي فلاش هادوم كنسميو لي ليميت ديال هاد الفيسو. دونك ديليميتي باغ دو غايون. ها الاول ها الثاني. داكوغ. دونك هادي عندنا في هاد الشيما عندنا هذا هو الفيسو. دونك هادوم لي غايون بروميير غايون اي دوزيام غايون كي ليميت ولا كي ديليميت لو فيسو. عندي هنا ان لامب هو لا سورس ديال هاد لي فيسو لومينو. وعندي هنا كتكوني une tâche de la lumière. une tâche de la lumière. اي واحد دابا كيتفرج في هاد الفيديو يكون ديجا
شاف هاد الظاهره. دونك كتكون جالس وكتكون شارقه الشمس في الدار. دونك كتدخل الشمس، انت ما كتشوفش لا ليميير اللي كتدخل، عارف انه الشمس، كيما كتشوفش لي فيسو لي منو، ولكن ممكن تشوف ان تاش كتبان لك في لو مور. دونك في لو مور كتبان لك ان تاش. دوك هذيك ان تاش هي اللي كاينه هنايا. دوك هذيك ان تاش المصدر ديالها من جات؟ هو من الفيسو ليمينو اللي كتعطيه الشمس. عطيك واحد الفيسو ليمينو، الدليل عليها هو ديك لاطاش اللي كنشوفها انا في لو مور، ولكن ما كنشوفش الفيسو دايرين بحال هكا. داكوغ، ولكن كيبان لي لاطاش، الدليل عليها هو لاطاش. سي كلير. الوغ ان فيسو دو ليميير ايت ان انسومبل دو رايون، هذا اللي خصكم تعقلوا عليه، مجموعه من الاشعه. C'est un ensemble de rayons provenant d'une même source, mais j'ai من نفس المصدر الضوئي. Les bords d'un vaisseau sont représentés par ces rayons limités. D'accord? Les bords, يعني les bords هما هادوم باش كنريبريزونطوها باش des rayons, voilà, limités. Alors maintenant, قبيله قلنا في ديك المثال اللي عطيتكم ديال الشمس اللي كتدخل من الشرجم في الايام ديال الحراره، وكتبان لك واحد لاطاش في لو ميغ. داكوغ، وانت كي انت ما كتشوفش لو فيسو ليمينو، فقط كتشوف لاطاش، الدليل على الفيسو ليمينو. الوغ هنا غنشوفوا واحد ليكسبيريونس، ندير واحد ليكسبيريونس عندها علاقه بهذا الشيء. دونك عندنا لامب، عندنا واحد بريميزاتور. البريميزاتور هو بالعربيه نقولوا له البخاخ، هو كيطلق واحد الماء رقيق بحال هكا كناخذ، دونك بخاخ. دونك عندنا واحد ليكرون. الوغ شنو كنديرو؟ دونك كنشعلو لا لامب، دونك لا ليميير هي دايزه. دونك هذه هي لاطاش اللي كتكون، ولكن هذا الفيسو اللي هنا نورمالمون ما كنشوفوش قلنا. دونك كتبان لي عيد الدليل عليه لاطاش، كما قلت لكم في المثال ديال الشمس اللي كتدخل من الشرجم وكيبان لاطاش ديالها في لو ميغ. الوغ هذا البريميزاتور لو رول ديالو هو كيطلق واحد البخار بحال البخار ديال الماء، البخاخ ديال الماء. الوغ ملي كنطلق البخاخ في هاد البلاصه اللي دايزه فيها لا ليميير، دونك اونتر لا سورس وهاد لاطاش وهاد لاطاش، كيبان لي هنا كيبقى تبان لي لا ليميير. دونك لا ليميير كتولي فيزيبل، نشوفها. داكوغ. وفين ممكن نشوف هاد الظاهره؟ ملي كتكون غادي مع والديكم مسافرين، ولا في الكار ولا في طاكسي في الايام ديال الشتاء، خصوصا الا كانت مثلا الضبابه. دونك الضبابه، دونك كتبقى تبان لك هذاك لو فيسو ديال الضوء اللي كيخرج من البوله، كيبقى يبان لك ملي كضرب فيه الضبابه. اين فوا كيضرب في الضباب كيبقى لك داك الفيسو كيبان لك غادي كلير. داكوغ. هذه حاولوا بقى تلاحظوها من تشوفوا الطاس، من تخرجوا بقى تحاولوا تلاحظوا هاد الملاحظات، تلاحظوا ديك لاطاش اللي قلت لكم كتكون كتدخل من الشارجم، ما كنشوفوش الفيسو، كنشوفوا غير لاطاش في لو مور. وملي كتكونوا راكبين في الطوموبيل ولا شي حاجه انتبهوا، خصوصا في العشيه ملي كتظلم الحال، انتبهوا للبولات وشوفوا شنو كيوقع، واش ممكن تشوفوا لو فيسو، وتسالوا مع راسكم علاش كيبان لو فيسو. بحال مثلا ملي كتكون الضبابه، دونك هذيك الضبابه كيلعب الدور ديال هاد البريميزاتور. داكوغ. وكيخلي ان داك لو فيسو ليمينو انه يبان. داكوغ. دونك هنا اون جينيرال اللي ممكن مثلا شيفون دو بوسيير، نقدر نجيبو ان شيفون دو بوسيير. ممكن انك تظلم واحد البلاصه وتجيب واحد بيل باغ اكزومبل، واحد سورس، تجيب بيل وتضربو في الحيط، دونك ما يبانلكش فيسو. داكوغ. مي الا جبتي واحد الغبره، واحد الشيفون فيه شويه د الغبره، ورشيتي على ديك البلاصه اللي دايزه فيها لا ليميير، يبقى تبان لك لا ليميير كوم سا، تبان لك لا ليميير. دونك الغبره دازت من هاد البلاصه، بانت لك هاد البلاصه، ما تبانلكش البلايص الاخرين، تبان لك فقط البلاصه اللي قاستها بوسيير. دونك ولا بريميزاتور هو اللي شفنا في ليكزومبل ديالنا، وممكن يكون فيمي، ممكن يكون البرويار كما شفنا، ممكن. Alors en général un vaisseau de lumière est invisible, mais on peut le visualiser à l'aide de fines particules. هو invisible نورمالمون ما كنشوفوش، ما كيتشافش، مي ممكن نشوفوه à l'aide de fines particules. de fines particules بحال ياش؟ بحال بوسيير اللي شفنا هنا، بحال فيمي اللي شفنا هنا الدخان، بحال لي غوتليت اللي كيعطيه لنا لي بريميزاتور et qui divise la lumière. Donc هاد poussière هنا و fumée ou gouttelette qui diffuse la lumière, donc
ce sont des objets, les objets diffusants. Les objets diffusants, les sources secondaires de la lumière. Donc la lumière, donc les sources secondaires. Donc on a l'œil, l'œil كتشوف هاد voilà poussière éclairée كتشوف poussière. علاش؟ parce que هي عكست ولا ديفيزيت لنا الضوء اللي خداتو من عند هاد لا سورس. Donc poussière et fumée et gouttelettes qui diffusent la lumière, donc il joue le rôle d'un objet diffusant ou source secondaire de la lumière. Voilà. Alors, ce qu'on peut dire ici, un vaisseau est un ensemble de rayons et on le schématise à l'aide de deux rayons qui le limitent. D'accord? Comme on a dit, avec les deux rayons qui حدوه هما اللي كان représentons به la. Alors, comme ça, donc on a un vaisseau comme ça. Donc, on a فقط كنمثلوه بهاد les deux rayons اللي كاينه في الليميت ديالو comme ça. هذا هو la représentation ديال les vaisseaux. D'accord? حنا نشوفوا الان différents types اللي عندنا. On distingue كاين les vaisseaux divergents, عقلوا عليها. Divergents qui s'élargissent. Comment? Alors, تكون عندك source هنا. عندك bien sûr قلنا حنا كنمثلوها ب هاد les rayons limites. عندك deux rayons limites في chaque vaisseau. Chaque vaisseau عنده deux rayons limites. وعندك هنا source. Alors, شنو كنلاحظوا؟ ان la lumière s'élargisse يعني غاديه وكتوسع. s'élargisse غاديه وكتوسع. في هذه الحاله هاد الفيسو هذه اللي تكونت هنا كنسميوها فيسو ديفيرجون. عقلوا عليها مزيان. مع سي با لا بين انني نقول الترجمه ديال العربيه ما عندكم ما ديروا بها. دوك غتعقلوا على ان ديفيرجون كتعني انها غاديه وكتوسع، ان لا لوميير غاديه وكتوسع كوم سا، وعقلوا على الشيما ديالها. الوغ دوزيام تيب دو vaisseau parallèle يعني dont la taille ne varie pas. Donc la taille ne varie pas comme ça. Donc هذا exemple في الفوتو ديال vaisseau divergent. Donc voilà هاد البوله كتعطينا un vaisseau divergent. Donc لاحظتوا هنا كاينه ليميت، هنا غايون ليميت في الجنب. دونك كنديروا الفلاش au milieu دائما pour le rayon. Donc هذا هو vaisseau divergent. Pour قلنا le vaisseau parallèle la taille ne varie pas. Donc عندنا حتى هو دائما le vaisseau كما كان النوع ديالو دائما عنده دو غايون ليميت، واحد من جهه واحد من جهه اخرى. دونك هذا كيتسمى vaisseau parallèle parce que هاد لي غايون ليميت sont parallèles entre eux. هاد الغايون مع هاد الغايون parallèles مع بعضياتهم، alors كنسميوه vaisseau parallèle. دونك بحال مثال ديال لو بيل. Alors pour les vaisseaux convergents qui s'affinent. Donc غاديه وكترقق، s'affine غاديه وكترقق. دونك هذا هو لا سورس، عطانا واحد ليميير لارج مي بقات غاديه ديك لا ليميير وهي غاديه كترقق، كنسميوها كونفيرجونس. كونفيرجون عقلوا. دونك ديفيرجون هي ملي كتكون غاديه كتوسع، عقلوا ليها كوم سا غاديه وكتوسع. باراليل دونك لي غايون ليميت كيكونوا متوازيين باراليل. لي فيسو ملي كتكون كونفيرجون ça veut dire il s'affine يعني غاديه وكتضعف. دونك هذا كتسمى ليميير كونفيرجون بحال هذا المثال اللي عندنا هنا. داكوغ بحال المثال اللي عندنا هنا. دونك ها هي غادا لا ليميير سافينه يعني غاديه كترقق. C'est bien. Alors, on passe. Maintenant, on va voir la vitesse de propagation de la lumière. La vitesse de propagation de la lumière. شنو هي la vitesse؟ هذه فقط des informations générales حاولوا انكم تعقلوا عليهم، مهمين حتى هما في الدرس، عقلوا عليهم. دونك الا طاح لكم في لي كيسيون دو كور. داكوغ هادشي خصكم تبقاو عاقلين عليهم. دونك la lumière se propage dans le vide et dans l'air. Donc c'est clair هنايا avec une vitesse notée c. هاد الفيتيس هادي كنسميوها فيتيس est appelée célérité de la lumière ولا la vitesse de la lumière. célérité هي la vitesse. واحد الفيتيس ملي كتكون كبيره بزاف بحال اللي كتلاحظوا هنا 3 fois
10 à la puissance 5 km par seconde. صور معايا 3 fois 10 à la puissance 5 km par seconde ماشي par seconde ثانية. يعني ça veut dire راه سرعة هائلة. هاد السرعة هادي كنسموها لا célérité. La célérité de la lumière أو سرعة الضوء. داكوغ. دونك كتساوي 3 مضروبة في 10 أس 5 كيلومتر بار سكوند ولا 3 ولا 3 فوا 10 à la puissance 8 mètres par seconde. هادي عقلوا عليهم. Donc la vitesse de la lumière est plus grande dans le vide et dans l'air que dans tous les autres milieux transparents. D'accord. هي كتكون أسرع. داكوغ ملي كيكون في الفراغ ولا في الهواء على السرعة ديالها في لي ميليو وحدين اخرين. داكوغ. في لي ميليو ترونسبارون وحدين اخرين. دونك ان اني ليميير عاوتاني خصكم تعرفوا حتى هي شنو هي اني ليميير. دونك نوتي ا ال A c'est année, L c'est lumière. Est une unité utilisée en astronomie كنستعملوها في l'astronomie pour exprimer les distances. Donc هذه كتexprime لنا les distances المسافات. Donc elle correspond à la distance parcourue par la lumière dans le vide pendant une année. Donc كتوافق المسافة اللي كتضربها الضوء في الفراغ لمدة سنة. المسافة اللي كيضربها الضوء في الفراغ لمدة سنة هي 1 AL. يعني 1 AL ça veut dire كتساوي شحال 9.46 مضروبة في 10 أس 12 كيلومتر. يعني 1 AL est égal à 9,46 fois 10 à la puissance 12 كيلومتر. دونك هذه هي المسافة la distance parcourue par la lumière dans le vide pendant une année. في عام واحد la lumière كيضرب هاد المسافة هادي. في عام واحد لا ليميير كيضرب هاد المسافة هادي سميناها اني ليميير. ان اني ليميير.